السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید ہے تساں بالکل ٹھیک ہوسو۔ دوستو، ݙیہدے پئے ہوسو، میں اتھاں تھوڑا اپݨے گاؤں دے وچ ڳیا وداں۔ اے میرا ہک چھوٹا بھائی ودا ہے، جیندا ناں مزمل ہے۔ مزمل، ݙیکھ ہائے کر انہاں کوں، دوستاں کوں۔ ہیلو۔ اوندے نال ہک میرا چھوٹا بھائی، میرے توں چھوٹا ہے، لیکن اس بھائی توں وݙا ہے۔ او سبزی کوں پاݨی لیندا ٻیٹھا ہے۔ تے او اس دا آکھݨ، او سبزی کوں پاݨی لیندا ٻیٹھے، ݙیہدے پئے ہوسو کتنا پرجوش ٻیٹھا ہے۔ مدثر بھائی، ہائے کرو، ہائے کرو، ہائے کرو۔ ہائے۔ اچی آواز نال ہائے کرو نا، اچی آواز نال۔ ہائے۔ دوستو، تساں انہاں دا، تساں ݙیہدے پئے ہوسو، بھائی میرے جیڑھا ہے سبزی کوں پاݨی لا گھدے تے او ہݨ بائیک کوں واش کرݨ ڳیا ٻیٹھے، ݙیہدے پئے ہوسو بڑے انداز نال واش کریندے۔ بھائی کول میں پچھاں، بھائی، اے تساں بائیک واش کس مقصد واسطے کریندے پئے ہو؟ تاکہ یار اے صاف ستھری رہے۔ اچھا، تھوڑی اچی آواز نال ڳالھ کرو تاکہ میرے دوستاں کوں سمجھ آوے، کیونکہ آواز تھوڑی کم آندی پئی ہے۔ کس واسطے دھوندے پئے ہو بھائی بائیک کوں؟ میں آکھیا یار اے خراب تھی ویندے نا جلدی جو ہے۔ اچھا۔ سݨدا ہوسو تساں کہ چلݨ نال بندہ گسدا ہے۔ اچھا، تھوڑا اوراں منہ کر ڳالھ کر نا، تھوڑا آواز آوے نا بھائی۔ یار، اینوں تاں مہر تے منہ کراں تے میکوں سودا صحیح نہیں ݙسدا۔ اچھا، سودا صحیح نہیں ݙسدا۔ تے اے، اچھا، اے بائیک تہاݙی کیڑھی ماڈل ہے؟ کیڑھا ماڈل ہے بھائی؟ اے بھائی 12۔ اچھا، اے کتنا دی گھدی ہاوے؟ اے اساں گھدی ہے روپیہ 42,000 دی۔ 42,000 دی، ہݨ تاں میں خیال نویں آسی 42,000 دی۔ تے نہیں بھائی، نویں مہانگی ہے ہݨ۔ معلومات غلط ہے۔ اچھا، غلط معلومات ہن۔ نہیں، میرے کوں تاں بائیک کافی سوہݨی لڳدی پئی ہے، ماشاءاللہ، پیارا کلر سی۔ کنوں سوہݨی لڳدی ہے؟ کالا کلر ہے نا، پیاری لڳدی پئی ہے میرے کوں تئیں واسطے۔ میں آکھیا سوہݨی۔ جی ہاں، دوستو، سب کیویں لڳدی پئی ہے، کمنٹ وچ ݙسیسو میری بائیک کیویں ہے، میرے بھائی دی بائیک جو میری وی بائیک ہے۔ تے انشاءاللہ تہاکوں کہیں ویلے میں اپݨی نویں بائیک وی ݙکھیساں اڳلی ویڈیو تے۔ تے دوستو، اگر تہاکوں میری ویڈیو پسند آندی تے لائک کریسو تے سبسکرائب وی کریسو۔ تے ݙیہدے پئے بھائی کتنا پرجوش انداز نال پچھلے ویل تے مٹی لہندا پئے۔ تے ݙیہدے پئے ہوسو، ماشاءاللہ۔